اچھا جناب، ٹوٹل ڈیل ہوئی سی 4 لکھ نی، ٹھیک ہے۔ 2 لکھ روپیہ ماڑے حسابے انہاں وصول کیتا، تے 2 لکھ روپیہ آنے سے جب تک صحیح کری مارنا نی، اب تک پیسے اساں نہ۔ تے ہن دسو، اے جنید نا اساں کمایا وا کیسا، جے ساڑے بھتریے مروانا سا۔ تے دوا راشد تھا، او بروٹیاں نا، اس نے اساں کہہ بگاڑیا سا جے ساڑے بھتریے بندے مگر۔ نا جی، میں باں ہی کس طرح ہے؟ ماڑے جو دڑے سرے پہ ماڑے وزن پیا وا، ماڑے کول کوئی نہیں گل لکھنی۔ صاحب، عرفان سے کہ انہاں بندیاں کوئی اتھا بھی کاروائی ہوئی ہے، انہاں بندیاں نے خلاف ہونی چاہیے۔ راشد خان تے راجہ جنید خان آف میرا، سن آف راجہ الطاف۔ السلام علیکم ناظرین، ڈڈیال لیکس کے ساتھ میں ہوں آپ کا میزبان محمد سہیل۔ ناظرین، اس وقت میں موجود ہوں تحصیل ڈڈیال کے نواحی علاقے رجوعہ میرا کے مقام پر۔ چند دن قبل جو ہے وہ برطانیہ سے آئے ہوئے زعفران خان نامی جو ہے وہ نوجوان، جس کو قتل کرنے کے لیے جو ہے وہ منصوبہ بندی کی گئی تھی، اس منصوبہ بندی کو ناکام بناتے ہوئے تھانہ پولیس ڈڈیال نے کارروائی کی اور تین ملزمان جو ہیں ان کو گرفتار کیا۔ اس وقت میں موجود ہوں زعفران خان کی رہائش گاہ پر۔ آئیے زعفران سے جاننے کی کوشش کرتے ہیں کہ ان کو قتل کرنے کی منصوبہ بندی کس نے بنائی اور کون لوگ ہیں جو اس کے پیچھے جو ہے وہ ملوث ہیں، اس کی ڈیل کتنے پیسوں میں ہوئی اور جو سہولت کار ہیں وہ کیسے پکڑے گئے۔ اس وقت میرے ساتھ موجود ہیں زعفران خان صاحب، آئیے ان سے بات کریں۔ جی بالکل ناظرین، اس ویلے ہمارے نال موجود ہیں زعفران خان صاحب، جنہاں کی چند روز قبل جڑا نا برطانیہ وچ بیٹھے ہوئے جنید خان نامی شخص جڑا نا سپاری نے ذریعے انہاں نے قتل کرنے نی منصوبہ بندی بنائی اور منصوبہ بندی جو ناکام ہوئے، تھانہ پولیس ڈڈیال نے ایس ایچ او عدنان صابر صاحب جڑا نا وقت پر کارروائی کری تے ترے ملزمان جڑے نے او گرفتار کیتے۔ اس ویلے ہمارے نال موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ زعفران صاحب، یہ دسو مکی کہ جڑی قتل نی منصوبہ بندی بنتی ہے، یہ کیوں تساں کی قتل کرنا چاہنے سن؟ سر جی، سب تو پہلے میں عرض کرنا پیا، کوئی ایڈی بڑی ساڑی انہاں نال دشمنی تھئی ہی کون ایسی، ٹھیک ہے۔ 2016 وچ انگلینڈ، میں تے او راجی سے اساں کٹھے کم کرنے رہے ہاں، ٹھیک ہے۔ او 2016 وچ ماڑی گڈی میں آندی، اک وین رکھی ہوئی ہونی سی تے اک گڈی رکھی ہوئی ہونی سی۔ او راتی 12 بجے آیا تے گڈی بھنی تے چلا گیا، کیمرے وچ آئی گیا سی۔ مڑی بھیناں بھراں اس کی پچھیا، "تو ایہہ کیاں کم کرنا ہے؟" مڑی بس جی ہے ایویں ایویں سڑیات جے کرنے جلس، کوئی ایڈی بڑی انہاں نال دشمنی کونی ساڑی۔ مڑی ہن پچھے جے ایسے سال ستویں مہینے وچ ماڑے کول ویڈیو موجود ہی، آئے تے ماڑی گڈی میں نویں گھندی سی، 10,000 پاؤنڈ نی، 8,000 پاؤنڈ نی، او اچھی تے اگ لائی تے چلے گئے، ٹھیک ہے۔ انہاں نال بس اسے طرح چک چکا، راتی روز کدے گورے بھیجی اوڑن، کدے کن بھیجی اوڑن، بنڈے ہی ماڑے، دو نکے بچے ہن، اک وائف ہی، او بڑے ڈرنے سے، ڈسٹرب سے۔ اساں مڑی ادھر ٹکٹ ہوئے سے انگلینڈ، اتھے پاکستان نے ادھر آئے ہاں 19 تاریخ، 19 تاریخ آئے ہاں تے 23 تاریخ جیاں انہاں نا پہیا اتھے سا، 23 تو بعد پھر انہاں گیم چلائی جے ساڑا پہیا وچ نہ آئی جائے۔ او جلے جائی رہیا، الے پھر انہاں کم شروع کرائی کندا۔ کتنے دیہاڑے تساں نے ریکی کرنے نے، مطلب کہ؟ اے تقریباً ڈیڑھ ہفتہ ماڑے ریکی کرنے رہے، ڈیڑھ ہفتہ ریکی کرنے رہے۔ دو مڑے ہن، انہاں کی ماجد کی رابطہ کرایا، راشد جنید خان رابطہ کیتا ڈائریکٹ آپو ماجد نال، ٹھیک ہے۔ انہاں نی واٹس ایپ ریکارڈنگ ہی، فوٹو ہے، ماڑا فوٹو انہاں کی بھیجیا نے گڈی نا، اے سب ریکارڈ آ پورا واٹس ایپ نا۔ جڑی واٹس ایپ نی ریکارڈنگ ہے، اس نے وچ جڑا جنید خان ہے، او کیا آخنا پیا؟ ارے، ماجد کی آخنا جنید خان، جے میں اپنا کوئی بندہ لانا پیا، اک بندے کی میں لایا، تے اس کی میں آخیا، "توں تھوڑا کنارے کنارے ہوئی تے اس کی چیک کر ڈڈیال پورے۔" جے او آخیا بندہ ڈری گیا، او نہیں گیا۔ پھر اک ہور مڑے کی میں بھیجیا آخیا، تے او مڑا گیا، تے بندیاں کی آخیا، "اے اتھوں اٹھسی نہ، تے ایہہ جے کوئی مہر پکی لاؤس۔" جیڑا او یاد رکھے ساری زندگی، جے اساں نال پنگا، بلے اساں ہی آخنے آخے، تے پتہ لگا جے بلیاں نال پنگا کرو تے بہوں کچھ ہوئی جانا۔ اے مکی دسو، جلے انہاں اے کم کیتا، جلے ریکارڈنگ وچ اے وی سامنے آیا کہ او آخنے پے تساں پہلے مارنا ہے، اگر اے اگوں جواب دینا پیا کہ اگر او مری گیا تے پھر اگلی گل انہاں کیا بائی ہے؟ جے ماجد کی جنید خان واٹس ایپ ریکارڈنگ کی آخنا، جے پیسے اس بھیجے نا جنید خان ماجد در، تاں مڑی جلے پیسے اس کیتے نا ریسیو یا کہ انہاں آخیا جی کس طرح فیر تو آخنا پیا پیٹو تھلے، تے جے گولی کوئی پتہ نہیں ہونا، گولی مارسو تے جتھا مرضی لگی سکنی ہے، کوئی نہیں پتہ جے لتا ہی لگسی یا پیٹا ہی۔ تے ماجد اس جنید دی مڑی ریکارڈنگ بھیجی، جے مری گیا تے؟ جنید آخیا، مری جاسی تاں مرن دیو اس نا، ساڑا کوئی چاچے نا پتر تے نہیں نا، اس نی زندگی ہے اتنی ہوسی، کوئی مسئلہ نہیں، تساں اپنا کوئی پروف شروف نہ چھوڑی چھوڑائے تاں باقی اساں کچھ کر لیساں۔ اے پوری ریکارڈنگ ہی ساڑے کول، پوری یو ایس بی، پورا ڈیٹا ساڑے کول اس نا ریکارڈ موجود ہے جنید نا۔ تے جیہڑی تھانہ پولیس ڈڈیال نے ایس ایچ او عدنان صابر صاحب ہے، انہاں اس سارے معاملے نال انہاں جلے آگاہی ہوئی ہے، انہاں بروقت کارروائی کیتی۔ ایس ایس پی راجہ عرفان سلیم صاحب نی ہدایت پر جیہڑا نا انہاں ترے ملزمان گرفتار کیتے۔ تے تھانہ پولیس ڈڈیال واسطے کیا کلمات آکھسو؟ ایس ایس پی راجہ عرفان سلیم صاحب نا بہوں بہوں شکریہ ادا کرنے آں، اور ایس ایچ او تھانہ ڈڈیال عدنان صابر صاحب فی الفور اساں نی درخواست پر انہاں اتنا بڑا نوٹس چایا تاں بندے سارے گرفتار کیتے نے۔ اساں ایس ایچ او صاحب کی کوئی انعام وی پیش کرساں، جیہڑا انہاں اتنا تھوڑے جے ٹیمے کی بندے سارے گرفتار کیتے۔ اے میکی دسو کہ جیہڑے تساں نے اس نی سفارش سی، تساں کی قتل نی منصوبہ بندی جیہڑی انہاں بنائی ہے، او کتنے پیسے نی سی؟ اے تقریباً کوئی 2 لکھ تے 40 ہزار روپیے نی سفارش، اے منصوبہ بندی ہوئی۔ اے جنید اس کی آخنا پیا ماجد کی، جنید خان، جے مارو اس کی تے اے جلدی جلدی کم کرو، اے پچھلے جمعے تو پہلے کم کرو، او واپس آئی جاسی۔ تے کم پلیز بھرا ماڑا کرو آخے۔ تے بڑی پلیز پلیز کرنا انہاں کی، اے کم ہونا چاہینا، اے خالی نہیں مڑنا چاہینا۔ اس کی یا ماری اوڑوس تے یا کچھ نہ کچھ پکی مہر لائی تے بھیجوس۔ برطانیہ تو تساں آئے ہو اتھے، تے انہاں کی اتنا سارا کچھ معلوم ہونا سی کہ تساں نے پہلے بھی کوئی ایسے معاملات ہے سن کہ تساں کی لگنا سی پیا کہ جیہڑا نا تساں نے جانی دشمن بنتے ہیں؟ بالکل جی، معاملات ایسے، کیونکہ اتھے انگلینڈ وی انہاں کھلے نہیں دتا، میں کلا بھائی ہاں، ٹھیک ہے، ماڑا اور کوئی بھائی کو نہیں، میں کلا ہاں۔ تے اتھا ماڑے ماں پیو بڈھے نے۔ سسٹراں کتنے تساں نیاں؟ ماڑیاں چار سسٹر ہیاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، میں کلا بھائی ہاں۔ اتھا میں آیا ساں، چلو انہاں نا بزرگاں نا تھوڑا اے بیمار رہنے، انہاں نا کوئی علاج شاج کراں، تے انہاں کوئی 2 ہفتے ہوئی گئے، نہ بزرگ ماڑے روٹی کھانے، نہ کج نہ کھاں، تے بہوں پریشان ہیں۔ تے اساں آخنے آں لہذا عرفان سلیم صاحب اگے تے ایس ایچ او ڈڈیال اگے، اے بندے جیہڑے گرفتار کیتے دے، انہاں کی سخت تو سخت سزا ہونی چاہینی۔ اگر تساں نے کوئی جانی نقصان پجنا یا تساں نے بچیاں کی، کسے فیملی کی کوئی جانی نقصان پجنا، تے اس نا ذمہ دار کون ہوسی؟ اس نا ذمہ دار جنید خان تے اس نے بھرا ہوسن، ٹھیک ہے، کیونکہ جنید تے وچ آئی گیا نا، تے اس نے بھرا وی جنید نے نال اے، گل انہاں پنجاں نی اکے گل ہونی۔ تے راشد خان، اے جنید نا دوست آ، تے راشد خان جنید کی گائیڈ کرنا، تے گائیڈ اے دوئے آپے چ مشورہ کرنے، تے انہاں ماڑی کوئی نقصان اتھے ماڑے ماؤ پیو کی وا یا مکی اتھے وا، اس نے ذمہ دار جنید خان تے اس نے بھائی تے راشد خان ہوسی۔ تے ہن جیہڑا نا تساں نا اے پروگرام جیہڑا ہے نا، ایس ایس پی میرپور راجہ عرفان سلیم صاحب تے دیگر جیہڑے اعلیٰ حکام ہن، او سننے پے۔ تے انہاں اس بڑے پروگرام نے تھرو انہاں کی کیا پیغام دیسو، کیا مطالبہ کرسو آخر پر عرفان سلیم صاحب نال، وزیر اعظم آزاد کشمیر نال، او جیہڑے اعلیٰ حکام اس پروگرام کی تکنے پے؟ ایس ایس پی راجہ عرفان صاحب اگے اے ریکویسٹ کرنے آں، جیہڑا اتھے سارا ریکارڈ آ، واٹس ایپ اور ایف آئی آر، اے سارا اتھے ویسٹ مڈلینڈ پولیس کی ای میل کیتی جائے، کیونکہ اے بندے تاں اتھے چلو پہن گئے، میں تاں انگلینڈ مڑی جاساں نا، تے او بندے جے اتھے رہن، او پھر وی کچھ نہ کچھ او حملہ کراسن، ہر صورت کراسن یا آپو کرسن، او ضرور۔ جناب، ٹوٹل ڈیل ہوئی سی 4 لکھ نی، ٹھیک ہے، 2 لکھ روپیہ ماڑے حسابے انہاں وصول کیتا، تے 2 لکھ روپیہ آنے سے جب تک صحیح کری مارنا نی، اب تک پیسے اساں نہ دینے۔ تے اور تساں نے قاتلیاں کی جیہڑے مارنے تے آنے سے، انہاں نے اکاؤنٹاں کی باساں۔ 4 لکھ ٹوٹل ڈیل ہوئی سی، تے کم پورا ہے صحیح کری کرنا۔ پیٹو تھلے تھلے فیر مارو یا جتھا مرضی مارو، یاد رکھن، مرنا تے مرن دیوس۔ ماڑے نال زعفران خان صاحب موجود سن، تساں انہاں نیاں گلاں سنتیاں نا کہ کس طرح ریکی ہوئی ہے اور کس طرح انہاں نے قتل نی منصوبہ بندی بنائی گئی ہے۔ تے انہاں ایس ایس پی راجہ عرفان سلیم صاحب اگے اے ریکویسٹ کیتی ہے کہ جیہڑے ملزمان ہن، انہاں نے خلاف سخت تو سخت کارروائی کیتی جائے اور برطانیہ نے اندر جیہڑے دو ملزم بیٹھے ہوئے ہن، انہاں کی وی جیہڑا ویسٹ مڈلینڈ پولیس جیہڑی ہے، انہاں کی وی لیٹر لکھیا جائے، کیونکہ میکی جان تو بہت زیادہ خطرہ ہے۔ زعفران خان نا اے وی آخنا سی کہ اگر ماڑی فیملی کی کوئی نقصان ہونا، ماڑے والد صاحب کی کوئی نقصان ہونا، اس نے ذمہ دار جیہڑا نا او جنید خان اور راشد ہوسن تے اور اس نے بھائی ہوسن۔ موجود ہے زعفران خان نے والد صاحب، جنہاں کی اجرتی قاتلاں نے ذریعہ جو ہے او جیہڑا نا انہاں نے قتل کرنے نی منصوبہ بندی بنائی گئی۔ اس ویلے زعفران خان نے والد جیہڑے ماڑے نال موجود ہے، اچھو انہاں نال گل کرساں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ راج صاحب، عرفان سلیم صاحب اور عدنان صابر صاحب، میں تساں دا اے عرض اے کرنا اے جنید خان تے راشد بڑوٹھیاں والا، اے ماڑے بچے کی قتل کرنا چاہنے سے، ماڑا گھر پورا تباہ کرنا چاہنے سے، ماڑیاں گڈیاں وی اتھا انہاں ساڑیاں۔ تے اس نے پچھے وی ڈاکو لائے نے، 2,40,000 روپیہ دینا کیتا نے، ٹھیکہ کیتا نے۔ تے لہذا مہربانی، میں اپیل کرنا عرفان سلیم صاحب اگے، جے ماڑے بچے نی تساں حفاظت کرسو، انگلینڈ وی پہنچاسو کی جو، تے اتھے وی جناب عالی میں تساں نا شکریہ ادا کرنا۔ السلام علیکم۔ چاچا، مکی اے دسو بھائی، جس دیہاڑے نا تساں سنتا کہ زعفران آلے معاملہ پیش آیا کہ زعفران کی قتل نی منصوبہ بندی بنائی گئی، تے تساں نی زندگی مشکلات نا شکار نہیں؟ مشکلات ہوئی ہے، ماڑا ذہن ہی نہیں کم کرنا جے میں باں کس طرح۔ ماڑے جو جڑا سرے پہ ماڑے وزن پیا وا، ماڑے کول کوئی نہیں گل لکھنی۔ صاحب، عرفان سلیم صاحب اور صابر، عدنان صابر صاحب، اے تساں سب کی ایک تاکید کرسو، میں تساں اگے عرض کرنا۔ تے بہت مہربانی، بہت مہربانی، بہت شکریہ۔ ناں آ راجہ عبدالعزیز میرا۔ تے جنہاں بندیاں ماڑے چاچا زاد بھائیا، راجہ زعفران خان، اس نے خلاف جڑا جنہاں قتل نی سازش کیتی، میں شکریہ ادا کرنا کہ میرپور اور ڈڈیال پولیس نی، تے خاص کر تے عرفان سلیم نا میں شکریہ ادا کرنا، عدنان صابر نا میں شکریہ ادا کرنا جڑا اے بندے گرفتار کیتے۔ اور میں اگے امید کرنا کہ میں چاہنا کہ برطانیہ پولیس کی دسیا جائے کہ اس بندے نے اتھا بھی خطرہ، تے اس پولیس کی دسیا جائے کہ انہاں بندیاں کی اتھا بھی کارروائی جڑی ہے انہاں بندیاں نے خلاف ہونی چاہیے۔ راشد خان تے راجہ جنید خان آف میرا، سن آف راجہ الطاف خان۔ ہاں جی، پہلے یہ مارنا جنید تے اس نی، راشد نی، جے ان مارنا کیتا۔ جناب جنید خان تے راشد تو ماڑا بھتریا زعفران ہوں، انگلینڈ ہی مگر لگے رہے، او بیچارہ اتھا آیا، اتھا بھی سٹے نے پچھا ڈاکو تے اسی مارنا کیتا سنے، بھتریا ماڑا۔ تے ادھر بھی گڈیاں شڈیاں ہیاں، سانے رہے، بھنے رہے، اس کی بس تنگ کری رکھے نے۔ پھر اتھا گھر آیا ٹھی، پچھا انہاں ڈاکو بھیجی اوڑے جا اس کی مارنے تے۔ تے ہن دسو، اے جنید نا سا گمایا وا کیسا، جے ساڑے بھتریے مروانا سا۔ تے دوا راشد تھا، او بروٹھیاں نا، اس نے اسے کہہ بگاڑیا سا جے ساڑے بھتریے بندے مگر لائی تے مروانے سے۔ جناب، اے تساں اسی بہت کوشش کرسو، انہاں نا جڑے بلائی تے انہاں کی قابو کراسو، اتھے نا جڑے بندے اے بھی نہیں چھٹکنے چاہیے، اے بھی بجنے چاہیے۔ تے ہن تساں نوں اس ویڈیو کی جڑا نا، پورے آزاد کشمیر اور برطانیہ نے اندر جڑا نا لوگ سننے پے۔ ایس ایس پی راجہ عرفان سلیم صاحب، وزیر اعظم آزاد کشمیر، اس دے علاوہ ساڑے جتنے بھی بڑے عہدیاں پر لوگ فائز ہے، او تساں کی ویڈیو تکنے پے، انہاں لوکاں کیا پیغام دیسو؟ عرفان سلیم اور نا، اے جگہ عرفان سلیم اور بھائی، او عرفان سلیم اور تے نا، مطلب ہے سب کچھ کرنے پے، تے انہاں نے کوئی مطلب ہے انہاں کی بائی لائی تے ساڑا کم ہے ضرور کراسو۔ جڑا او اتھا جڑے او بھی ڈکن ہون، لپن ہون، جڑے اتھا ہے، انہاں نے کوئی قابو کرنی نہ کی۔ اساں بڑے اوکھے ہاں، اس نا پہرا اس کتھا کرنے رہو۔ انہیں پچھے پچھے اس کتھا رہے، بندہ کمے والا کورا جانا، کورا نہیں جانا، پر اس نا اساں پچھا کرنے، اسی کوئی ماری نہ جائے۔ تے مہربانی کرسو، ساڑا کم کرسو۔ Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.